Voilà, donc dans cette partie numéro 2, toujours le système de gestion de fichiers. Donc, باش نرجعوا نشوفوا l'allocation de la mémoire. Donc malheureusement اللي سجلناه في البارتي الاخرى الكل كاية ما ضاع لي. Donc voilà, donc je suis obligé de le refaire. Donc في البارتي الثانية donc شرينا احنا في البارتي الثانية هي l'allocation de la mémoire. Donc اللي كان نعاودوا نشوفوا شوية l'allocation de la mémoire. Donc je vais essayer d'aller un petit peu plus vite, ok, puisque وليتوا تعرفوا le principe. Donc allocation de la mémoire. واش قلنا عليها الحكاية هذه؟ قلنا عليها اللي donc لازمنا des blocs alloués, des blocs physiques alloués pour constituer le pouvoir faire donc notre fichier logique. Donc حاجتنا des blocs physiques باش من بعد نعملوا الفيشي فيزيك نتاعنا باش من بعد نرجعوا للفيشي لوجيك نتاعنا. هذا الكلام اللي قلناه اخر مره. اوكي دونك هنا قلنا فما 4 وحود 4 دونك تيب d'allocation au moins على باش نشوفوهم 4 تيب d'allocation. الاولى الكونتيغو ما يسالش نعاودها. دونك الكونتيغو allocation contigu معناها في جرد بعضهم. اوكي اش قلنا على الكونتيغو؟ قلنا عندنا دي بلوك دو دوني كيما هكا. اوكي دي بلوك دو دوني كيما هكا، دي بلوك دو دوني كيما هكا. اوكي voilà. Donc عندي الفيشي نتاعي donc il va être constitué de ces blocs là. هذوما على الفيشي نتاعي il va être constitué de ce bloc là. قلنا هذا يتسميناه un bloc alloué. اوكي وهذا donc هذا سميناه un bloc libre. Donc libre. اوكي bloc alloué ou bloc libre. اوكي قلنا par exemple هنا اذا كان عندي un fichier، اذا كان ناخذ البلوك التاي نتاعو التاي نتاعو مثلا 1 كيلو. دونك قاعدين نخدمو بال1 كيلو في التاي. دونك par exemple اذا كان عندي ان فيشي التاي نتاعو 2.5 كيلو اوكتي 1 كيلو اوكتي. دونك لهنا qu'est-ce qu'il va faire؟ دونك مش ياخذ البلوك نيميرو 1 بعد ياخذ البلوك نيميرو 2 والبلوك نيميرو 3 هذايا. اوكي دونك مش ياخذ منه 0.5 كيلو اوكتي. اوكي وهنا en fait عندنا بروبليم اللي هو نتاع الفراغمنتاسيون انترن. اوكي دونك هنا بروبليم هي فراغمنتاسيون اوكي انترن في وسط البلوك. اوكي وقلنا en fait la solution لهنا en fait on va appliquer des algorithmes لهنا. قلنا on va appliquer des algorithmes اللي ريناهم شويه في الكور بتاع الميموار. هما les algorithmes de placement. اوكي كيما قلنا الفيرست فيت وكيما دونك البيست فيت وكيما الورست فيت. وقلنا ميم هذم لي زالغوريثم دو بلاسمون هذوما دونك ما يحلولناش كومبليتمون المشاكل تاع لي فراغمنتاسيون. اوكي واحده من لي سوليوشن دونك اللي نجمو نعملوها دونك هو لا كومبريسيون. دونك نجيبو لي بلوك دو دوني بحدا بعضهم. اوكي دونك لا كومبريسيون ولا الكومباكتاج. اوكي دونك هذوما واحد من لي سوليوشن اللي ريناهم. اوكي الكومباكتاج ولا الكومبريسيون سميناها كومباكتاج ولا compression. Ok
Compression de quoi? Compression dans les blocs. Dans les blocs. Ok. Voilà, donc travailler en fait في l'allocation continue. Ok. Donc travailler plus ou moins les ربح. من بعد شفنا en fait التيب الثاني. Ok. Alors le type numéro 2. Voilà, donc le type numéro 2. Ok. Alors, le type numéro 2. Donc l'allocation qui fait par zone. Ok, donc l'allocation par zone. Donc, تشبه شوية l'allocation contiguë. Donc, l'idée هو إنه عندنا des blocs de données لهنا كما كنا نحكيو لهنا هيك. Ok. Donc, les blocs de données en fait لهنا en fait dès qu'on نحب نعملو un fichier, comment on va faire? Donc, le fichier, on va d'abord allouer des blocs pour ce fichier. Donc, là, par exemple, il y a des blocs alloués pour ce fichier. Ok, d'accord. Ou là, en fait, en cas où le fichier avait يكبر شوية, donc باش يزيد في التايم نتاعو, باش نعملو له en fait une allocation تاع d'autres blocs, par exemple. ينجموا يكونوا ماهمش دي بلوك, معناها اول بلوك فارغين يلقاهم. اوكي داكور, allocation d'autres blocs. وباش en cas où le fichier يزيد في التاي, donc يلقى des blocs alloués. اوكي داكور. وهذه en fait سميناها zone primaire. donc zone primaire ZP. وهذه سميناها zone secondaire. Ok. ZS, zone secondaire ou zone primaire. Ok. Donc l'année en fait, je قلنا l'année en fait نجم يكونوا مامشي contigu. donc نجم ناخذ des blocs de données ماهمش contigu, ماهمش في شرط بعضهم. اوكي, نجم يكون الفيشي هذايا متكون من في الاكستنسيون نتاعو متكون من les deux blocs هذوما plus les deux blocs هذوما. donc هذوما هذا وهذا ça constitue le fichier numéro 1. ok, d'accord. donc là ينجم يكونوا non contigu. l'inconvénient توا, l'inconvénient en fait un inconvénient, c'est que zone primaire et zone secondaire ok. donc finalement en fait ce sont des blocs alloués dès le départ. si vous voulez, sont définis. donc sont définis au moment de la création, si vous voulez, du fichier. ok, au moment de la création du fichier. هذا l'inconvénient interne, وانه لازم on alloue auparavant les blocs. معناها نجموا هذوما نستعملوهم كيما نجموا ما نستعملوهمش, ودونك بالطبيعه هذايا c'est un inconvénient majeur اكيد. ok. mais au moins par rapport à l'allocation contiguë, au moins هنا عندنا des blocs وقت اللي حاجتنا بهم نستعملهم. ok. mais بالطبيعه هنا فما gaspillage نتاع des blocs, ce qui est sûr. ok. donc هذا النوع الثاني. النوع الثالث ok. donc النوع الثالث, est-ce
puisqu'on est en train d'enregistrer, on est bon. Alors, النوع الثالث اللي حكينا عليه donc هو l'allocation par bloc chaîné. Okay. Donc الثالث donc 1 2 3 voilà, allocation par bloc chaîné. Ok, un bloc par bloc chaîné. Donc l'allocation par bloc chaîné donc اسمها في جسمها donc تشبه شوية لحكاية liste chaînée. Ok, donc هنا عندي des blocs si vous voulez. Donc tac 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 tac. Les blocs نتاعنا. Ok, les blocs نتاعنا ils sont numérotés 1 2 3 4 5 6 7 8 9 10 11 et 12 par exemple. Ok, d'accord. وقلنا مثلا عندي un fichier numéro 1 que je veux constituer. Donc là en fait il est comme ça. Donc ينجم le fichier numéro 1 là il pointe donc à des blocs de données. Voilà, قلنا par exemple. Voilà, donc مثلا هنا عندي le fichier numéro 1 1 2 6. donc 1 2 6 هذوما les blocs اللي استعملهم. عندي par exemple un fichier numéro 2. ok, ينجم le bloc numéro 5 qui pointe à le bloc numéro 10 بعد على le bloc numéro 7 بعد le bloc numéro 8 et finalement à le bloc numéro 12. ok, donc le fichier numéro 2 donc je vais donc qui m'a une liste chaînée. Donc on a en fait le bloc numéro 5 il pointe à le bloc numéro 10 qui lui-même pointe à le bloc numéro 7 qui lui-même pointe à le bloc numéro 8. ok, ومن بعد si vous voulez نمشيو منها على البلوك numéro 12. ok, وفي الاخر il va pointer sur nul donc la fin du fichier ou la end of file si vous voulez. ok, donc voilà, donc dans le fichier donc ce sont des blocs alloués. ok, ce sont des blocs alloués. ok, donc ماهمش obligatoire يكونوا معناها contigus ولا consécutifs في جنب بعض. ok, donc là en fait بالطبيعة عندنا des inconvénients لهنا. نرجع toujours avec les inconvénients تاعنا en fait. L'inconvénient en fait je cite au moins deux inconvénients. L'accès séquentiel كيما l'allocation contiguë الأولى. ok, donc المشكل هو اني لازمني نقرا الفيشي à partir du début. ok, donc c'est un accès séquentiel donc كيما l'allocation contiguë. donc c'est un désavantage. ok, معناها ما نجم نقرا الفيشي الا ما نبداه من الاول، ما نجمش نجيب من الوسط لهنا ونقرا l'enregistrement نتاعي. ok، البلوك مثلا نيميرو 7 لازمني ابارتير من البلوك نيميرو 1 اوبليغاتوار نبداه من الاول. ok، هذا سي ان انكونفينيون. l'inconvénient الثاني aussi que j'ai cité قلت la taille نتاع شنو la taille des pointeurs dans les blocs. les pointeurs هذوما en fait هما بيدهم مش ياخذوا taille نتاع شكون نتاع les pointeurs. ok, oui, dans les blocs physiques. ok, bon c'est vrai que ماهمش باش ياخذوا taille كبيرة على محالة. ok، mais باش ياخذوا une petite taille اللي هو تسمى un inconvénient. معناها لهنا les pointeurs généralement هما des blocs كيما هكا قلنا. ok، des blocs de données. ok، ودونك في les blocs de données هذوما قلنا en fait les pointeurs باش ياخذوا شوية espace هنا. ok،
باش يبوانتي على البلوك اللي من بعده، وهذا باش ياخذ شويه اسباس لهنا باش يبوانتي على البلوك اللي من بعده. اوكي دونك وكيف لهنا هيك باش يبوانتي على البلوك اللي من بعده. دونك هاللي بوانتور هذوما اوكي عندهم تاي، والتاي ناخذهم اللي بلوك. اوكي donc هذا aussi ça peut être considéré comme étant un inconvénient. Ok, donc هذا l'allocation par bloc chaîné. Ok, vite fait donc quatrièmement. Ok, donc quatrièmement. Voilà, donc quatrièmement, donc شعلنا donc في الquatrièmement عندنا allocation كيفني donc allocation indexée. Ok, donc allocation indexée. علاش عملناها l'allocation indexée pour pallier le problème des deux inconvénients. Si vous voulez, pour résoudre le problème ou les inconvénients. Pour résoudre les deux inconvénients. Voilà. Les deux inconvénients dans la partie numéro 3, le bloc chaîné. Ok, donc alors l'idée c'est quoi en fait? Kif donc l'idée, donc dima andi en fait des blocs de données. Ok, dima andi des blocs de données. Ok, dima andi des blocs de données, dima andi des blocs de données. Ok, donc ok. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11 et 12 si vous voulez. Par exemple, on dit un fichier, donc on dit je choisis ce fichier. Donc on dit un fichier, donc le fichier 1 par exemple, le bloc numéro 6. Le bloc numéro 8, ok, par exemple, le bloc numéro 10, le bloc numéro 12, le bloc numéro 2, ok, donc il est là, ok. Donc là, en fait, au lieu de faire donc par bloc, donc l'allocation par bloc, là, en fait, المشكل وين في l'allocation par bloc، وانهم بعد مش نقعدوا نلوجوا انهم لي بلوك الفارغين وانهم البلوك المعبين. اوكي دونك المشكل هو انه مش نقعدوا نلوجوا ان فيت انهم البلوك المعبين ولا هم البلوك الفارغين. هذه المشكل الاول. المشكل الثاني ان فيت وانه لنا هيك سي فولي فوالا donc là en fait le problème majeur هو انه مثلا اذا كان انا الفيشي نتاعي يبدا من 2 6 10 8 12 ما نجمش في الالوكاسيون نيميرو بار بلوك شيني ما نجمش نقرا الفيشي من الوسط، ما نجمش نبداه من الوسط. قلنا اكبر مشكل ما نجمش نبداه من الوسط خاطر عنده ان اكسي سيكونسيي. دونك باش نجم نبدا نقراه بالوسط باش نعمل له ان فيت؟ دونك نجم ان فيت نعطيه ادريس، الكل بلوك نعطيها اون ادريس، ودونك نجم à partir de cette adresse نلقى le restant du fichier. Autrement dit, donc باش نعملوا en fait un type de table d'index. باش نعملوا table كيما هكا. اوكي شنو هي هذه table d'index. c'est un type table d'index نتاع شكون؟ نتاع لي بلوك كيفانهم فيزيك. donc هما اصل je vais les mémoriser. donc je نحط لهم donc مثلا في الفيشي نيميرو 1 هذا donc عندي 2 عندي 6
عندي 410 عندي 8 اوكي عندي 12 اوكي دونك نقراها de cette façon là اوكي دونك نقراها de cette façon là si vous voulez نرجع هيك donc نقراها de cette façon là allez نقراها هيك والسيس نقراها هيك والديس نقراها هيك معناها en fait عندي الكل بلوك عندي ادريس اللي هو بيان سبيسيفيك اوكي الويت كيفاش باش نمشيو اوكي هذا الويت والدوز دونك كيف نمشي هوب نقراهم دو سيت فاسون لا اوكي دونك بويسك نجم نقراهم بالطريقه هذه دونك مثلا اذا كان نحب نبدا نقرا فيشي ابارتي من البلوك نيميرو 10 اوكي دونك من البلوك نيميرو 10 نجم نقرا 10 ومن بعد نجم نقرا ال8 وبعد نجم نقرا ال12 اوكي معناها جو سوي با اوبليجي باش نبداه ابارتير دو ديبي اوكي وهذاك علاش تصلح لنا ان فيت حكايه تابل داندكس نتاع لي بلوك فيزيك اوكي باهي هو بيدو ما يتعداش سون انكونفينيون اوكي دونك لانكونفينيون لهنا ان فيت شنو نجم يكون لا تاي نتاع شكون لا تاي نتاع تابل داندكس نتاع تابل داندكس باهي شنو هو الانكونفينيون نتاعو ان فيت التاي نتاعو تنجم تكون كبيره اوكي دونك تنجم تكون كبيره كنقولوا تنجم تكون كبيره اش معناها هي بيدها مش تاخذ دي بلوك تحط فيهم التابل نتاعها اذا كان تكون تابل كبيره برشا دونك تنجم تستهلك لنا دي بلوك دونك اوكي دونك تاخذ بلوك ولا اثنين ولا ثلاثه دونك جو سي با انت والجراندور نتاع تاي داندكس اوكي دونك في حد ذاته هذا اوسي ينجم يكون ان انكونفينيون اوكي دونك هذا en fait ريناه مي بون سي جيرابل معناها حتى كان باش ياخذ ما ياخذش حاجه كبيره معناها سي فريمون جيرابل الحكايه اوكي فوالا دونك اش قاعد لنا توا بعد لالوكاسيون تاع الميموار ريناهم لي 4 تيب تاع لالوكاسيون اندكسي comment en fait on va gérer l'espace نتاع les espaces libres donc لهنا en fait vous voyez اللي خديت دي بلوك وعبيتهم لهنا مي ما نعرفش لادريس نتاع لي بلوك الفارغين دونك نحب انا نعرف لادريس نتاع لي بلوك الفارغين علاش باش وقت اللي يبدا عندي فيشي نجم نحطو فاسيلمون وفي البلاصه نتاعو ودو فاسون اوبتيميزي زاد معناها مثلا فيشي صغير نحطو فيه دي بلوك معناها في سي فولي اذا كان عندي فيشي فيه 2 كيلو ولا 3 كيلو نحطو في دي اسباس اللي موجودين فيه دي بلوك كونسيكوتيف 3 كيلو اذا كان عندي كبير لازمني نلقى بلاصه فيها برشا بلوكات بوكو دو بلوك نحط فيها الفيشي نتاعي اذا كانوا ان فيشي دو تاي كونسيديرابل اوكي دونك كيف نفس الفكره دونك on va voir comment gérer les espaces libres ok donc on va gérer les espaces libres ok donc là en fait la gestion de l'espace libre donc la gestion de l'espace libre on a deux types de gestion l'oula donc on va représenter de l'espace sous forme donc on va représenter l'espace libre sous forme de quoi d'un vecteur de bits
يبقى الثاني sous forme de quoi? D'un vecteur de bits. Ok, un vecteur de bits اللي حكينا عليها وقلنا سميناها بيت ماب. ok l'idée لهنا en fait قلنا simple. donc باش ناخذوا suite de bits لهنا 0 1 1 0 1 1 0 0 0 0 1 1 1 etc. suite de bits. ok وسهل برشا لهنا en fait. قلنا إذا كان البيت متاعنا يبدا 0 دونك اش قلنا عليه البلوك هذا كيف انه يبدا دونك يبدا بلوك ليبر. واذا كانوا 1 اوكي البلوك هذا كيف انه دونك البلوك هذا il est alloué ولا occupé. اوكي دونك هكاك نعرفوا en fait par exemple اذا كان عندي فيشي يستحق 4 بلوك فوالا عندي 4 بلوك فارغين. اوكي حاجتي في شيء لازم ان سول بلوك ولا عندي ان سول بلوك لهنا en fait. اوكي دونك يبدا في شيء صغير نجم نلقى له بلاصه كي يبدا في شيء كبير نجم نلقى له بلاصه. ودونك الحكايه هذه سميناها بيت ماب. وقلنا en fait يخدموا بها دونك لو سيستيم ماك اللي عنده ماك او اس ماكنتوش دونك يخدم بالبيت ماب. اوكي دونك هذه الطريقة الأولى. الطريقة الثانية اللي هو يخدم بها بلوز او موان لينكس. اوكي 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 alors sous forme de sous forme ok d'une liste qui finit chaînée. Donc représentation de l'espace libre sous forme de quoi? Donc d'une liste chaînée. ok de blocs libres. ok كيما عملنا للبلوك occupé donc باش نعملوا للبلوك libre. ok donc كيف قلنا لهنا en fait donc عندي دي بلوك نفس الحكايه دونك لهنا en fait عندي دي بلوك كما هيك. اوكي مثلا ناخذوا قداش خدينا 1 2 3 4 5 6 بلوك ناخذوا 6 بلوك هنا دونك ناخذوا كيف 6 بلوك. اوكي فوالا داكور. وقلنا imaginons اللي عندي الفيشي نيميرو 1 تاعي هذا. اوكي داكور مثلا il a occupé le bloc numéro 1, il a occupé le bloc numéro 2 مثلا et il a occupé 3 4 5 6 7 8 مثلا والبلوك numéro 8. ok donc il a occupé donc ces 3 blocs. ok d'accord. وعندي مثلا un autre fichier qui a occupé le bloc numéro 5. voilà donc مثلا هذوما هي les blocs نتاعي occupé. ok d'accord. احنا توا en fait comment on va trouver les blocs libres. donc le but نتاعنا c'est trouver les blocs libres. ok لو كنا نشوفوا لهنا هيك عندي 3 و 4 ils sont libres. 3 و 4 ils sont libres. عندي كيف 6 libre وعندي en fait suite نتاع بلوك libre اللي هو si vous voulez 9 و 10 و 11 و 12. اوكي داكور. دونك كيفاش باش نلقاهم en fait les بلوك هذوما؟ دونك باش نجي لاول بلوك libre لهنا مثلا 3. اوكي او 3 هذا si vous voulez باش نعمل له زوم. اوكي باش نجي لهذا هذا باش نعمل له ان زوم.
باش نكبرو. فوالا هذا البلوك نيميرو 3. باش نجي قلنا باش نقسمو على 2. اوكي دونك اش باش نحط فيه ان فيت لهنا باش نحط فيه nombre de blocs, donc nombre de blocs libres, donc nombre de blocs libres لهنا consécutif معناها في جوج بعض consécutif. ok le nombre de blocs libres consécutifs. voilà libre consécutif. ok دونك هذا في الكاز هذه. في الكاز هذه تو شو باش نحط في الكاز هذه ولا دونك لهنا en fait باش نحط l'adresse نتاع le premier bloc, l'adresse نتاع le premier bloc كيف انه نتاع de la prochaine zone libre, de la prochaine zone libre. لهنا le nombre de blocs libres consécutifs ايش باش نشوفوا قداه. هنا عندي 2 blocs libres consécutifs donc عندي لهنا 2. اوكي وهنا l'adresse نتاع le premier bloc de la prochaine zone libre. انا هي اول بلوك ليبر من بعد في بعد هذوما انا هي اول وحده ليبر نمشيو لهنا اون فيت. انا هي اول وحده ليبر. اوكي لهناك نلقاو دونك 3 4 سي بون 5 معبيه 6 ليبر. اوكي دونك لا اول وحده ليبر هي 6. سوبر. دونك لهنا عندي في البلوك نيميرو 3 قسمناه على 2. اوكي اش حطينا فيه؟ حطينا فيه 2 و 6. شكون هم 2 و 6؟ 2 هما 2 بلوك كونسيكوتيف و 6 هي اول ادريس نتاع بلوك ليبر. اوكي donc si on fait la même chose avec le bloc suivant. باش نجيو لهناك نحبو نقسموها على 2. السيس قداش عندي من بلوك؟ دونك 7 مثلا عندي هات نعبيوها 7. فوالا عليه 7 معبيه زاد. عندي كعبه برك لهنا. اوكي دونك لهنا باش نحط له عندي كعبه برك. اوكي ودونك شنيا الادريس نتاع لا بروشين زون ليبر نتاع الادريس نتاع البلوك نتاع اول بلوك دو ادريس نتاع اول بلوك دو لا بروشين زون ليبر. دونك لهنا اون فيت هذه فيها وحده برك. اوكي هنا باش نحطوا الادريس 7 معبيه 8 معبيه 9 فارغه. دونك 9. اوكي نكبرها شويه si vous voulez. Voilà. Tac, tac. Donc 1 et 9. Donc 1 et 9. Donc هذه كيف donc هذه كيف نكبرهم باش يكونوا واضحين. دونك هذا البلوك نيميرو 9 اللي كان نقسمو على 2. اوكي دونك لهنا اش باش نحطو نومبر دو بلوك كونسيكوتيف 1 2 3 4 فارغين. دونك نومبر دو بلوك ليبر كونسيكوتيف فارغين 4. اوكي داكور. لادريس نتاع لا بروشين. اوكي دونك لهنا مثلا ايماجينون اللي عندي في 13 معبيه. دونك لهنا اون فيت باش نحطو لادريس. نرجعو لهناك باش نحطو l'adresse l'adresse نتاع le premier bloc de la prochaine zone libre. دونك هنا ما نعرفوهاش. اوكي هنا باش نحطو خاطر مازال دونك هنا مازلنا ما كملناش.
مازال قدام، مازالوا عندنا دي بلوك. اوكي تك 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 تك، فما الفارغ معبي، فما البينوم الفارغ اكسيتيرا اكسيتيرا. دونك لهنا ديما نحطوا لادريس نتاع لا بروشين نتاع لو بروميير بلوك دو لا بروشين زون ليفر. فوالا دونك بهيك en fait نكونوا كملنا لا جيستيون دو ليسباس ليفر. اوكي داكور. دونك هذه لا بارتي نيميرو 2. دونك في البارتي دونك هذه حكينا على الالوكاسيون دو لا ميموار. اوكي دونك هذه نهبطها في الفيديو. اوكي دونك نعملها بارتي نيميرو 2. ودونك في البارتي numéro 3 qu'est-ce qu'on va voir? Donc on va voir une troisième et une dernière partie où la structure de quoi? D'un fichier oui في Linux. ok donc oui في Linux donc في le système de gestion de fichiers Linux EXT. ok EXT. Prenez en fait Linux a plusieurs systèmes de fichiers. Donc à base de EXT2, EXT3, EXT4, عندنا 4. ok عندنا en fait ZFS. عنده plusieurs systèmes. même الفات اللي تعرفوه الفات نتاع الويندوز. اوكي الفات 16 والفات 32. اوكي دونك هذوما ديجا يمشيو على لينكس. اوكي الا لان تي اف اس. اوكي داكور. دونك هذا ça sera في la troisième partie. donc نجمو ناخدو structure d'un fichier في EXT2 par exemple باش يكون اسهل. اوكي voilà donc à la prochaine.